شما چارگا ئے کوش پلس HD وائس نیوز، شما وتی نیوز چینل کوش پلس HD وائس نیوز۔ کیچ ءِ دمگ بلیدہ میناز ءَ ساچ اسکول ءِ چیر دستی ءَ آگاہی واکی اسٹوڈنٹاں نودربراں کش ایت۔ اے روانک چہ شہر ءِ ہما گلی ءُ دمکاں سڑک ءَ روان بوت انت ءُ مخلوقانا آگاہی دات تاکہ انچو دیما روان بوت، اودا شاہراہ ءِ سرا کہ مخلوق ءَ را سرپدی دات کہ صفائی ءِ خیالداری ءَ بکن ایت کہ صفائی انچو گران نہ، وقت نہ لگیت، بلے وتی دکانانی دیما ہما ڈرم کہ استان یا ہما ٹینی استان یا کارٹون استان، وتی دکانانی دیما ایر بکن ایت، صفائی ءِ خیالداری ءَ بکن ایت۔ وہدیں کہ علاقہ صفا بنت ءُ خوبصورت بنت، مردم مختلف بیماریاں بچیت ءُ شاہراہ ءِ سرا شتنت، اودا سرپدی دات کہ دیمترا ساچ اسکول ءِ پرنسپل صدام آدم گپ ءُ تران کنگا ایں۔ بیا روان ءِ گپاں گوشدار۔ ہر گلی، ہر دمگ، ہر بازار چوک ءُ صاف بنت انت۔ نوں کلاں شما دزبندی انت کہ آپ باز مریچاں ءُ بازار انگت بری بری من کرا۔ چمدن دیم ما وتی وہد ءُ پاس ءَ ہلاس کنن۔ کیمرہ مین ءِ ہمراہی ءَ گوں فیصل رحیم، کوش پلاس، بلیدہ، میناز۔